تو منا شوق چڑے شی۔ باز وش، باز زبردست۔ جی شرفداراں، ہنچو کہ ما گپا اتیں، لازم اے شوق کہ آئی ءَ وترا مارت کہ آئی ءِ آواز ہم وشیں، اے نیمگا دلبڈی و حوصلہ افزائی رسے چو استادانی۔ واجہ سوت تو باز نامدار بوتگاں، بلے یک سوتے کہ سک نامدار بوتا و ہر مردم دپا بوتا، آ بوتا ابو ٹکٹ گاریں، ٹکٹ، ٹکٹ منی گاریں۔ و اے حوالہ ہمے بوتا کہ گیشتر مسکا دبئی ءَ مردمانی روگ و آہگ بوتا، اے سوت ءِ پدا گوشدارگ و دیما برگا لس مہلوک ءِ بلوچ ءِ مزنیں کردے بوتا۔ واجہ کیمرہ ءِ نیمگا بچار و ہمے سوتا اگاں تو الہان بکنے و اے گپا شرفداراں شما گوشگ لوٹیں، واجہ طرز ہم واجہ جندیگ انت جی۔ طرز ہم منی وتی ہیں جی، بالکل۔ شعر ہم تقریباً چو میں چنیا کستے امیر بخش جوسکی کستے ما جست کو منی ٹکٹ گارے۔ جی۔ ویزا، ویزا منی تیار ہے۔ جی۔ ما و نزانت کہ ویزا ٹکٹ چی ہے؟ جی۔ بلے ویزا منی تیار ہے، ٹکٹ منی گار ہے۔ ما گڑا میں کو کہ ابو ٹکٹ۔ ہاں۔ تو اے شعر ما بس ریکارڈ کو، ما شعر ریڈیو، تربت ریڈیو۔ تو شعر بھی منی وتی، طرز منی وتی۔ شے طرز چوشیں، ہاں، ابو ٹکٹ، ہلے ٹکٹ، ابو ٹکٹ، ہلے ٹکٹ، ٹکٹ منی گاریں۔ ہلے ٹکٹ، ابو ٹکٹ، ہلے ٹکٹ، ابو ٹکٹ، ٹکٹ منی گاریں۔ دل منی گارے دبئی خیالے، دل منی گارے دبئی خیالے، ویزا تیارے بلے ٹکٹ منی گارے۔ ہلے ٹکٹ، ابو ٹکٹ، ہلے ٹکٹ، ابو ٹکٹ، ٹکٹ منی گارے۔ صابر وارے ادا پریشانے، صابر وارے ادا پریشانے، نشتگ و چاری بلے ٹکٹ منی گارے۔ ہلے ٹکٹ، ابو ٹکٹ، ابو ٹکٹ، ہلے ٹکٹ، ٹکٹ منی گارے۔ باز زبردست، باز وش۔ اے سوت سک نامدار بوتا و لس مہلوک ءِ دل ءِ توکا بوتا۔ اے جوانیں گپے کہ واجہ گوشت کہ گیشتر واجہانی سوت یا صابر علی چاہسری ءِ سوت کہ بوتگاں، آہانی طرز ہم واجہ وت گوشتگاں۔ پرچہ دنیا ءَ اگاں ما میوزک ءَ یا ساز زیمل ءَ بچاریں تو طرز نگار دگراں، بلے مئے کرا اے ہم وشبہتی یا گوشے سرپد بے کہ بازیں گلوکارانی شعر ہم وتی بوتگاں، طرز ہم وتی بوتگاں، اے حوالہ بزاں آئی مزنیں محنتے بوتا۔ او توار، او ہمے حوالہ واجہ ما طرز نگاری بابت گوشیں۔ واجہ، چونکہ تئی سوتانی گیشتریں طرز تئی بوتا، تو ایشی سرپد بے کہ تو شریں کمپوزرے ہم ہستے گوں، طرز نگاری ہستے گوں۔ مئے گیشتر سبزل سامگی بی، او ناکو فیض محمد بی، دگہ مزن نامیں مئے گشندہ ہستاں، گیشتراں وتی طرز گوشتگاں، پرچہ کہ آ روایت نہ بوتا۔ تو اے بابت شرفداریں اشکنوکاں سرپدی بی۔ اے وتی یک اللہ ءِ وتی یک دادے کہ استے مخلوق ءَ را ما طرز نگاری گونڈیں چیزے نہ، بلاہیں چیزے۔ مثلاً تئی استاد فیض محمد ءَ تو بچارے یا استاد سبزل سامی ءَ بچارے، یعنی استاد